السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں غلام مصطفیٰ کھوسہ، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے البلوشی ٹیم۔ مارکا، اڄ موسم دا ولا میوہ تہاݙے سامݨے آیا پئے۔ میں دیگڑی۔ ہاں سائیں، پکاؤ۔ اے ݙے مرچ۔ اچھا۔ اے مشین ہے۔ او، اے کیا؟ پاݨی اچ میں کر کے ݙکھیندا۔ ہاں، ݙکھا۔ اچھا، اچھا، جیویں او لسی بݨاندے ہن۔ ہاں، جیویں لسی۔ اچھا، اچھا۔ کوئی کھینے ون ڈی اے پی دی ادھی بوری گھدی آ۔ میں خوش تھیندا سائیکل تے چڑھیاں ڳیاں۔ 7000 روپیہ میݙے جیب اچ۔ میں کہ کشے بچسی، چلو میں ہی کشے کھا پی گھنساں۔ لیکن او تاں ساڳ کوں سٹے نے چا۔ اوئے ویور کیکوں ساڳ ضرورت ہووے، میکوں ݙسن یار، تساں ساکوں، میکوں ݙساہے، میں تہاکوں ساڳ ݙیساں، تساں میݙے کولوں آواہے۔ یار، میݙے کنوں روزانہ نہیں کھویندا وے ساڳ وے۔ اے وے ساڳ آ، وݙے دا واسطہ ہی وے۔ وݙا نہ پیا بݨ وے۔ ساݙے کنوں نیوے کھویندا۔ او کون مثال ݙیندے، تھیندا پئے تے ساوا ہے، پٹ آؤ تے ساوا ہے، دیگڑی اچ پاؤ تے ساوا ہے۔ جیڑھے ویلے نکلدے وت ہی ساوا ہوندے، جیڑھے ویلے پیا ہوندے، اوں ویلے ساوا ہوندے۔ اے جوان مثال ݙیندے نہیں دے۔ اچھا۔ اے ایہا مشین ہے، جیویں پکھے کار چلدا نا، بور اچ چلدے۔ ہاں۔ او پاݨی ایویں کھچ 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 کر کے ݙیندے۔ اے اوہا سیٹ ہے ڳئی تھوئی۔ اے پچھے کیرلے دے وچ دبیسے۔ کیا؟ ایہو مشین۔ اے مشین جیڑھے ویلے اے پکسی چنڳی طرح تے۔ اچھا، اچھا۔ اے مشین اوں ویلے دبیندے نے۔ اچھا، اچھا۔ دیگڑی لہیسو یا پہلے دے وچ دب ݙیسو؟ اے بس ایویں جیڑھے ویلے مکھݨ وانگ تھی ویسی نا۔ ہاں۔ اے اوں ویلے کریندے ہیں ایندا کش۔ کاٹھی اے جیڑھے لائی ٻیٹھے جیویں گوشت پکیندا پیا ہووے۔ ہاں۔ اچھا۔ اچھا دوستو، اتھاں ہی کریں دا اڄ دی ویڈیو دا اینڈ۔ ولا ملسوں نویں ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔